بودیرو اسسٹنٹ کمشنر مزمل حسین بگھیو اے مختیار کار بابر حسین بلو پارا مارکیٹ کمیٹی ٹاؤن عملے اے پولیس کے سان کرے صبح دیرو جے دکاندارن جے میں سبزی فروش مرغی اے مچھی فروشن جا ریٹ چیک کیا ناجائز منافع خور ریٹ لسٹ نہ رکھن اے غیر معیاری کھادے پیتے جو سامان وکرو کندڑن تے ڈنڈ ودھو ویو جدیں تا انکروچمنٹ کندڑ دکاندارن جی انکروچمنٹ ہٹائے چھڑی جدیں تا کیترنی ناجائز ریٹ وصول کندڑ دکاندارن پنجا دکان بند کرے بھجی ویا ان موقع تے مختیار کار بابر حسین بلو چھو تا ہتھرادو کیل مہنگائی تے اختیارن نوٹس ورتو اے اساں کاروائی کیا ہے جدیں دکاندارن ریٹ لسٹ کھاں ودی کا پیسہ وصول کیا تا انن خلاف سخت قانونی قدم کھیو ویندو جیکڈہیں دکاندارن ریٹ لسٹ کھاں ودی کا پیسہ وصول کیا تا انن خلاف سخت قانونی قدم کھیو ویندو رپورٹ مظہر منگنے جو صبح دیرو